اڙي اڳ ۾ اڙي اڳ. دنيا ۾ آئين ڪاڏي ويو هئين ڪا. اڙي بخشو ڇا سمجهان ٿي پنهنجي شورن کي رڳو ٿا ڪن پادر پادر. بخشو ڇا سمجهان ٿي پنهنجي شورن کي رڳو ٿا ڪن پادر پادر. ڪلهه تو ڪلهه توارن ڇورن ڏاڍي ڪئي آهي اچن ته ڇورن اچن ته ڇڙيون ها هي ڇا آهي هي هي ڇو چوچڙيون اچن ته چوچڙيون پيو ڀوتار چوچڙيون پيون اچن ته چوچڙيون پيون ها ها ڪلهه تواري ڇورن ڏاڍي ڪئي آهي اچن ته چوچڙيون پيون. بخشو ڪلهه تواري شورن ڏاڍي ڪئي آ ڏاڍي، اچن ته چوچڙيون ٿيون چوچڙيون پر. ڀوتار سامهون ويٺو هو. چڱو چڱو، هاڻي مان هلان ٿو، هٿ منهن ڌوئي تڪڙو اچجانء، ها. بس هيڏيا ٻڌ. اچن پيون. ها، ڪلهه تواري ڇورن ڏاڍي ڪئي آ، اصل چوچڙيون پيون اچن چوچڙيون. ڪلهه تواري شورن ڏاڍي ڪئي آ، اصل چوچڙيون پيون اچن چوچڙيون. ڀوتار سامهون ويٺو هو، نه ته منهنجو به نالو اڪ، اهڙو هڻان ها ڌڪ جو همراهه ڦٽي پٽيء تي. سامهون ڀوتار ويٺو هو، نه ته منهنجو نالو به آهي اڪ، اهڙو هڻان ها ڌڪ جو اصل ڦٿڙن ها پيا. ڪمدار ٻارن جي دل ۾ نه ڪندو ڪر، هو ڳالهائي ٿو وري ڪمدار، اڙي بخشو! اڙي بخشو! ها اڙي بخشو ڍؤ تي نه ڳالهاء. تنهنجا، تنهنجن انهن ٻارن ڀري ڪچهريء ۾ منهنجو پٽڪو ڌوڙ ۾ ڌوڙ ۾ ملايو آ. اڙي بخشو ڍؤ ۾ نه ڳالهاء، تنهنجي انهن ٻارن ڀري ڪچهري ۾ منهنجو پٽڪو ڌوڙ ۾ ملايو آ. اڙي بخشو ڍؤ ۾ نه ڳالهاء، ڍؤ ۾ نه ڳالهاء، تنهنجي انهن ڇورن ڪلهه منهنجو پٽڪو ڌوڙ ۾ ملايو آ. منهنجو منهنجو تئي تيل سان ڪارو منهن ڪيو آهي، ڇا به ٿئي مان پنهنجي بيعزتي جو بدلو هنن کان ضرور وٺندس. هنن مون سندي منهن. منهنجو تئي تيل سان ڪارو منهن ڪيو اٿن، ڇا به ٿئي مان پنهنجي بيعزتي جو بدلو هنن کان ضرور وٺندس. هنن منهنجو تئي دانگيء سان منهن ڪارو ڪيو آ. تيز وارو. جملو ساڳيو ئي آهي نه. هنن منهنجو تئي تيل سان منهن ڪارو ڪيو آهي. هنن منهنجو تئي تيل سان منهن ڪارو ڪيو آ، منهن ڪارو. مان ان جو بدلو انهن کان وٺندس، وٺندس. ها صحيح آ اوڪي اهو ٿي ويو وري هو ڳالهائي ٿو بخشل ڪمدار ٻارن جا ٻارن هيئن هونئن منهنجي اچي دل ۾ اچي ڪئي ڪمدار هو ٻانهون ٿو ٻڌي ڏسينس ٿو تنهنجي اڇي ڏاڙهي ۽ هٿن کي ڏسي مان ته مڙي ويندس، ڀوتار ڪونه مڙندو. تنهنجي ان اڇي ڏاڙهي ۽ هٿن کي ڏسي مان ته مڙي ويندس، پر ڀوتار ڪونه مڙندو، ڪونه، ها. ڀوتار ڪونه مڙندو، ڀوتار توکي اوطاق تي گهرايو آهي، انهن ئي پيرن سان هاڻي، هاڻي جو هاڻي هل. ۽ ها، ڀوتار توکي اوطاق تي گهرايو آهي، هاڻي جو هاڻي انهن ئي پيرن سان هل. ڀوتار توکي اتو کڻي شايد جملو هلي ٿو ڪنٽينيو آ ڀوتار توکي اوطاق تي گهرايو آ انهن ئي پيرن سان هاڻي جو هاڻي هل. ڀوتار توکي اوطاق تي گهرايو آهي. توائي ۾ ساڳو. ڀوتار توکي اوطاق تي گهرايو آهي انهن ئي پيرن سان اتان هل. نه ته منهنجو نالو به اٿئي اڪ، اهڙو هڻندوسانء ڌڪ، جو اصلي صفا پٽيء تي. نه ته منهنجو نالو به اٿئي اڪ، اهڙو هڻندوسانء ڌڪ، جو اصل پٽيء تي اڦٽ ٿي ويندي. چڱو چڱو، تون هٿ منهن ڌو، مان جمن کي وٺي پوء گڏ هلون ٿا. جمن کي بس هوڏي ٿي ويو، بس صحيح آ. چڱو تون هٿ منهن ڌوئي پوء اچجانء، مان هلانء ٿو. چڱو تون. چڱو تون هٿ منهن ڌوئي پوء اچجانء، مان هلانء بس پوء ٿو. انهن پيرن تي اچ. ها. چڱو چڱو، هٿ منهن ڌوئي تڪڙو اچجانء، مان هلان ٿو. چئبو ته اهي قومي نعرا ۽ عوام جي رش رنگ رنگ لائيندي. اوڪي جلسو ڪامياب ٿيو چئبو ته وري ٻيو اٿئي چئبو ته جلسو ڪامياب ٿيو. چئبو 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 ته اهو جلسو ڪامياب ويو. هل اهو به ٿي ويو هي به ٿي ويو بخشل. ها. ڪمدار تون هل، مان هٿ منهن ڌوئي وڏيري جي اوطاق تي اچان ٿو. هڪڙو دفعو ڏي استاد وري پبلڪ متان وڃي. ڪيو. ڪمدار تون هل، مان هٿ منهن ڌوئي وڏيري جي اوطاق تي اچان ٿو. پهريون صحيح هلو ڪيا. چڱو چڱو هاڻي مان هلان ٿو، پنهنجو هٿ منهن ڌوئي اوطاق تي اچجانء. اڙي هڪڙي پريشاني گهٽ آ وري تون ٻي پريشاني ٿو ڏين. بخشو او بخشو او بخشو بخشو او بخشو. علي آ گوگاڻي هيڏي اچ. اتي ئي ويهجو استاد هيڏي هيڏي نه ٿجو. سڏ ڪري سڏ ڪري. او بخشو. بس. اچڻ سان ڊائلاگ ته هڻ نه. ڊائلاگ نه بس اچي بيٺو هجي مسئلو نه آهي اهو. ڪمدار ٻارن جي دل ۾ نه ڪندو ڪر. اوڪي آواز ها وري هو ڳالهائي ٿو استاد هن کي ڏسو ته اڙي بخشو هي هي ته لڪ هي ها انهن ٻارن جي ڀري ڪچهريء ۾ منهنجو پٽڪو ڌوڙ ۾ ملايو آهي منهنجو پٽڪو فلاڻو ٽير هن ڳالهايو وري بخشل ڪمدار ٻارن سان ٻار نه ٿي يار منهنجي هن اڇي ڏاڙهيء کي ڏس. ڪمدار ڪمدار يار ٻارن سان ٻار نه ٿي اڙي منهنجي اڇي ڏاڙهيء جو ته خيال ڪر. ورائي چيو ادا موبائل سائلينٽ ڪيو. ميسيج آيو الائي ڇو. ڪمدار ٻارن سان ٻار نه ٿي. ڪمدار ٻارن سان ٻار نه ٿي گهٽ ۾ گهٽ منهنجي اڇي ڏاڙهي جو ته خيال ڪر. بس اهو زهر جو ڍڪ پي وڃ مان هي هٿ ٿو ٻڌائين. بس اهو زهر جو ڍڪ تون پي وڃ يار مان هي هٿ ٿو ٻڌائين. ورائي چئو استاد. ورائي هڪڙو دفعو ڏس. يار اهو زهر جو ڍڪ پي وڃ مان هي ڏس هٿ ٿو ٻڌائين. يار اهو زهر جو ڍڪ پي وڃ مان هي هٿ ٿو ٻڌائين. صحيح آ استاد هو ڳالهائي ٿو جسٽ ڏيندا وڃو هو ڳالهائي ٿو. اڪو آهي منهنجو نالو هيئن هو فلاڻ ٽير هي هو. ڪمدار هاڻي هاڻي ٻئي تان آيو هاڻي ها ٻني تان آيو آهيان بي هلان ٿو هٿ بند ها مان هاڻي گهر وڃي هٿ منهن ڌوئي ڪري ڀوتاري اوطاق تي اچان ٿو صحيح آ مان هاڻي گهر وڃي هونء پهريون ائين هيو نه هاڻي ائين ڪريس مان گهر وڃي هٿ منهن ڌوئي اچان ٿو اها حالت خراب لڳي پئي آ ڪيو. ڪمدار مان ٻني تان نڪري هٿ منهن ڌوئي وڏيري اچان وڏيري ڏي اچان ٿو لڪ هي اٿو استاد ها ڪمدار هي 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 جيڪو ها ها هي اٿو لڪ ها ڪيو ڪمدار ڪمدار مان وڏ ڪو مسئلو نه آهي استاد هٿ منهن مان هڪڙو ڊائلاگ ٺاهي تان ٻڌايان ڪمدار تون هن مهل بنگلي تي هل مان گهر وڃي هٿ منهن پنهنجو ڌوئي ڪري اچان ٿو ڪمدار تون اري هلو خاموشي بخشو او بخشو. روزي رزق جو مالڪ رب آهي، وڏيرو ۽ ڪمدار نه، جنهن ساهه ڏنو آهي ته رزق به اهو ئي ڏيندو. اسان وٽ وڏيري ۽ ڪمدار خلاف پڪا ثبوت آهن. اسان وٽ وڏيري ۽ ڪمدار خلاف پڪا ثبوت آهن. وڏيرو تنهنجي وار کي به تئو نه ڏيندو گڏ چيو. تون هن جي منهن ۾ ڏي نه. شرم ڪيو شرم ڪيو سنڌو درياء مٿان ڪينال ٺاهڻ بند ڪيو نامنظور نامنظور سنڌو مٿان ڪينال نامنظور سنڌو ڌاڙو نامنظور فلاڻ ٽير هي هو ڳالهائي ٿو سڄو وتئيس ها ڌرتي ماء جي مٿان ڏکيو وقت اچي ويو آهي. ڌرتي ماء تي ڏکيو وقت اچي ويو آهي. ڪمدار ٻارن جي دل ۾ نه ڪندو ڪر. وقت اچي ويو آهي. ڌرتي ماء مٿان ڏکيو وقت اچي ويو آهي. ڌرتي ماء مٿان ڏکيو وقت اچي ويو آهي. هي ڌرتي روئي پئي سڏڪي پئي، دانهون ڪري سڏي پئي. هي ڌرتي روئي پئي سڏڪي پئي. ها اتي ئي ڏسي هن کي چئه، بابا هي ڌرتي روئي پئي، سڏڪي پئي ۽ سڏي پئي. هي ڌرتي روئي پئي، سڏڪي پئي ۽ سڏي پئي. ها جي منهن ۾ به فيس صحيح سڏي ها ها دانهون ڪري سڏي پئي، ڪئي ڪئي آيو منهنجي هنج ۾ جنم وٺندڙ پٽ، بابا انهن ڌرتيء ماء جو حق ادا ڪرڻ ويو هيس. هنج ۾ جنم وٺندڙ پٽ، بابا انهيء ڌرتيء ماء جو حق. اڙي اڳ ۾ پريشانيون گهٽ آهن جو تون ٻيون پريشانيون ٿو ڏي. اڙي ايترا ڏينهن ڪاڏي هليو وئين ڪامريڊ پٽ؟ اڙي ايترا ڏينهن ڪاڏي هليو وئين ڪامريڊ پٽ؟ پوء ڪريائين حق ادا، پوء ڪريائين حق ادا. پوء ها پوء ڪريائين حق ادا. ٽون ٿورو تيز هو اڳوڻي کان ڪيو. نه نه صحيح آ ڀلي هو ڳالهائي ٿو وڏو جملو ٿو ملي نه ڌرتي ماء جي لاء پلاڻ ٽير پوء ڪرايائين پوء ڪريائين حق ادا. پوء ها پوء ڪريائين حق ادا. هو ڳالهائي ٿو الله جسٽ سائين توهان جي جدوجهد کي ڪامياب ڪندو، جدوجهد کي ڪامياب ڪندو، ڪينالن جون پاڙون سنڌ جو عوام اهو اهو جيڪو هيٺ هيڏو لکيل آهي اهو هي ڇا آهي الله سائين توهان جي جدوجهد کي ڪامياب ڪندو، ڪينالن جون پاڙون پٽيندو، سنڌ جو عوام سک جو ساهه کڻندو. ها اهو ڏي. وري ٻڌاء الله سائين. الله سائين توهان جي جدوجهد ڪامياب ڪندو. ها سائين الله سائين. الله سائين توهان جي جدوجهد کي ڪامياب ڪندو ۽ ها. ها نه نه اهو مسئلو نه آهي پر وچ ۾ نه ڳالهائيندو ڪر جملو جڏهن ٿي وڃي نه شايد ٿي سگهي اهو اسان کي ڪم اچي متان آئيڊيو ها نه نه خير آهي استاد پوئتي ڪر ڳالهائڻ ۾ اچي ٿو وڃي مسئلو نه آهي. پٽ پٽ الله سائين توهان جي جدوجهد کي ڪامياب ڪندو خدا ڪندو انهن ڪئنالن جون پاڙون ئي پٽجي وينديون. ۽ عوام سک جو ٽڪر کائيندو. خدا ڪندو انهن ڪئنالن جون پاڙون ئي پٽجي وينديون ۽ هي عوام هي عوام سک جو ساهه کڻندو سک جو ساهه کڻندو. چئبو اهي قومي نعرا قومي نعرا عوام جي رنگ لائيندو ها نه اهو ڏس. چئبو ته هي قومي. آيو منهنجا منهنجي هنج مان جنم وٺندڙ پٽ. ڪٿي آيو منهنجي جنم وٺ هنج مان هنج مان هنج مان پٽ. هنج مون جنم وٺندڙ پٽ. هنج مان جنم وٺندڙ پٽ. ڪٿي آيو منهنجي هنج مان جنم وٺندڙ. ڪٿي آيو منهنجي هنج مان جنم وٺندڙ پٽ. ڪٿي آيو منهنجي هنج مان جن. ٻڌ ٻڌ ڪو مسئلو نه آهي ايزلي آ وري جڏهن مان پڙهان ٿو نه ڊائلاگ جڏهن مان پڙهان ڏسين ٿو هيڏي ڪمدار بيهي ڳالهائي ٿو هتي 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 مون کي ڏس. ڪونه ڏسندو. هاڻي ڪو به ڪمينو سنڌ ڌرتيء ڏي اک ڪري ڪو به نه ڏسندو. ميري اک ڪري ڪو نه ڏسندو. هاڻي ڪو به ڪمينو سنڌ ڌرتيء ڏي ميري اک ڪري ڪو نه ڏسندو. هاڻي ڪو به ڪمينو سنڌ ڌرتيء ڏي اک ڪري ڪو نه ڏسندو. ميري اک ڪري نه ڏسندو. ميري اک ڪري ڪو نه ڏسندو. نه نه ننڍڙو جملو آهي گڏ چوڻ مزو ڪندو نه. هاڻي ڪو به ڪمينو هن ڌرتيء ڏي ميري اک ڪري ڪونه ڏسندو. هاڻي ڪو به ڪمينو هن سنڌ ڌرتيء ڏي ميري اک ڪري ڪونه ڏسندو. ڏس نه چئي ٿو وڃي ڪو مسئلو ناهي بس رڳو ٿورو ڀو ڀڄيس. ٿو جاء ٿيندو چڱو بابا اهو مان گهر هلان ٿو جا بس هو هيڊ ماستر هيو نه بس ها هتي چڱو بابا مان هلان ٿو منهنجو مٿو ڦري ٿو ڪو چانهه پيان وڃي. چڱو بابا هاڻي مان هلان ٿو ڪلاڪ ڏيڍ آرام ڪيان. وري ڏي چڱو بابا مان هلان ٿو منهنجو مٿو ڦري ٿو ڪلاڪ ٻه آرام ڪيان. چڱو بابا هاڻي مان هلان ٿو. منهنجو مٿو ڦري ٿو ڪلاڪ ڏيڍ آرام ڪيان. چڱو بابا هاڻي مان هلان ٿو مٿو ڦاٽي ٿو ڪلاڪ ڏيڍ وڃي آرام ڪيان. ها با. چڱو بابا هاڻي مان. منهنجي هنج مان جنم وٺندڙ پٽ. ڪٿي آيو منهنجي جن هنج مان هنج مان جنم وٺندڙ پٽ هنج مان جنم وٺندڙ پٽ ڪٿي آيو منهنجي هنج مان جنم وٺندڙ پٽ. اوڪي بابا انهيء ڌرتي ماء جو حق ادا ڪرڻ ويو هيس. بابا ان ڌرتي ماء جي مٿان. حق ادا ڪرڻ ويو هيس. بابا انهيء ڌرتي ماء جو حق ادا ڪرڻ ويو هيس. ڪو مسئلو ناهي. ورائي ٻڌاء هڪڙو. بابا ان ڌرتيء ماء جو حق ادا ڪرڻ ويو هيس. بابا ان ڌرتي ماء جو حق ادا ڪرڻ ويو هيس. پوء ڪريائين حق ادا. هن چيو ته امين اڪبر ها بابا مان هڪ نه ڪنڊ ڪڙڇ مان لکن جي تعداد ۾ هن ڌرتيء جا پٽ ميدان ۾ نڪري آيا. ها بابا، هيڏس پهريون چيو، ها بابا، مان هڪ نه پر ڪنڊ ڪڙڇ مان لکن جي تعداد ۾ ماڻهو نڪري آيا. ها بابا، مان هڪ نه پر هن ڌرتي ماء جا پٽ ڪنڊ ڪڙڇ مان نڪري آيا. ها بابا، مان هڪ نه. ها هتي ڪو مسئلو ناهي، هتي ڏسي ڳالهاء. ها بابا. ها بابا. مان هڪ نه. ها. ها بابا مان هڪ نه پر هن ڪنڊ ڪڙڇ مان لکن جي تعداد ۾ ماڻهو نڪري آيا. ها بابا مان هڪ نه هن ڪنڊ ڪڙڇ مان لکين ماڻهو نڪري آيا. سلام آهي سنڌ جي نياڻين ۽ انهن وڪيلن وڪيلن تي کي چئبو نه سلام آهي انهن وڪيلن ۽ انهن وڪيلن کي ها سلام آهي سنڌ جي نياڻين ۽ انهن وڪيلن کي. سلام آهي ان سنڌ جي نياڻين ۽ وڪيلن تي. جن پوليس جون لٺيون. جن پوليس جون لٺيون. آنسو گيس ها گڏ چئجانء. جن پوليس جون لٺيون آنسو گيس جا گولا کائي پوليس. جون رڪاوٽون ٽوڙي. پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. جن پوليس جون لٺيون آنسو گيس جا گولا. جن پوليس جون گوليون پوليس جون. جن پوليس جون لٺيون ۽ آنسو گيس جا گولا. جن پوليس جون لٺيون آنسو گيس جا گولا. تون ته هيٺ نه ڏس سڄو اتي بند ٿي ويندو هن بڪ کي ڏس جن پوليس جون لٺيون ۽ آنسو گيس جا گولا. جن پوليس جون لٺيون آنسو گيس جا گولا. کائي پوليس جون کائي پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. کائي اهو ها. گڏ چئي وڃ نه کائي پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. پوليس نه پويون جملي هاڻي هيئن ڪري ٻڌ جن پوليس جون لٺيون آنسو گيسن جا گولا کائي. ها آنسو گيسن جا گولا کائي. ايترو ڏي ها اهو ڏنو نه. وري ڏي جن پوليس جون جن پوليس جون لٺيون آنسو گيس جا گولا کائي. هاڻي هتو ڏي پوليس پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. پوليس جون ڏي مان چئي وڃان نه پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. پوليس جون رڪاوٽ پوليس جون رڪاوٽون ٽوڙي رڪاوٽون رڪاوٽ پوليس جون رڪاوٽون ٽوڙي نه جلسي ۾ جلسي ۾ شرڪت ڪئي. پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. ٻڌ پوليس جون رڪاوٽون جملي کي چٽو ڪڍندي نه پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. رڪاوٽون آ رڪاوٽي ناهي. پوليس جون رڪاوٽون ٽوڙي جلسي ۾ شرڪت ڪئي. ۽ دشمنن جي منهن تي دانگيون مليون. ۽ دشمنن جي منهن تي دانگيون مليون. ها بابا ها، هر هڪ جي زبان مٿان سنڌ امڙ جا نعرا ها. ها بابا ها، اهو. ها بابا ها، اهو سنڌ امڙ جا نعرا، هر هڪ جي زبان تي سنڌ امڙ جا نعرا ها. ها بابا ها، هر هڪ جي زبان تي سنڌ امڙ جا نعرا ها. شرم ڪيو، شرم ڪيو، سنڌو درياء مٿان ڪينال ٺاهڻ بند ڪيو. شرم ڪيو، شرم ڪيو، سنڌو درياء جي مٿان ڪينال ٺاهڻ بند ڪيو. نامنظور، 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 نامنظور. مان چئي وڃان نه شايد نه ان سان گڏ اهو سولو ٿو لڳي نه. نام نه شايد اهو آواز منهنجو ڀرجي ويندو. شرم ڪيو، شرم ڪيو، سنڌو درياء مٿان ڪينال ٺاهڻ بند ڪيو. شرم ڪيو، شرم ڪيو، سنڌو درياء جي مٿان ڪينال ٺاهڻ بند ڪيو. نامنظور، نامنظور، سنڌوء مٿان ڪينال نامنظور. نامنظور، نامنظور، سنڌوء مٿان ڪينال ٺاهڻ نامنظور. ڪينال سمورا نامنظور اهو ٿي ويو. مرسون مرسون سنڌ سڪائڻ نه ڏيسون. مرسون مرسون سنڌ سڪائڻ نه ڏيسون. بابا عوام جي بي انتها سمنڊ ڏسي اهي نعرا قومي گيت ٻڌي سنڌ دشمنن جا جگر ڦاٽي پيا. بابا عوام جا اهي نعرا ٻڌي عوام جي بي انتها سمنڊ ڏسي عوام جو بي انتها سمنڊ ڏسي اهي نعرا. بابا عوام جو بي انتها سمنڊ ڏسي. ايسيتائين چئيس. بابا عوام جو اهو بي انتها سمنڊ ڏسي. بابا عوام جو اهو بي انتها سمنڊ ڏسي. اهي اهي نعرا قومي گيت ٻڌي ها بيتون کڻ قومي گيت ٻڌي سنڌ دشمنن جا جگر ڦاٽي پيا قومي گيت ٻڌي سنڌ دشمنن جا جگر ڦاٽي پيا. ورا ٻڌاء ٿورو. قومي گيت ٻڌي سنڌ دشمنن جا جگر ڦاٽي پيا. تقريرون ڏينداس ٿورو لفظ هڪڙو ڏئي ڏينداس تقريرون ڇو جو هڻنداس نه ٿوري. ها قومي گيت ۽ تقريرون ٻڌي سنڌ دشمنن جا جگر ڦاٽي پيا قومي گيت ٻڌي سنڌ دشمنن ۽ سنڌ دشمنن جا جگر قومي گيت ٻڌي تقريرون ٻڌي قومي گيت ۽ تقريرون ٻڌي ها قومي گيت قومي گيت ٻڌي قومي گيت ۽ تقريرون ٻڌي. سنڌ ريتو کڻ، سنڌ دشمنن جا جگر ڦاٽي پيا. سنڌ دشمنن جا جگر ئي ڦاٽي پيا. وري ڏي، سنڌ دشمنن جا جگر ڦاٽي پيا. سنڌ دشمنن جا جگر ئي ڦاٽي پيا. ڌرتيء جي هلالي پٽن جي جدوجهد رنگ لاٿو آهي. ڌرتي جي هلالي پٽن. گڏ ڏئي وڃ نه. ڌرتيء جي هلالي پٽن جي جدوجهد رنگ لاٿو آهي. ڌرتيء جي هلالي پٽن اڳتي ها خير آ خير آ رنگ لاٿو آ ڌرتيء جي هلالي پٽن جي جدوجهد رنگ لاٿو آهي. ڌرتيء جي هلالي پٽن جي جدوجهد رنگ لاٿو آ. رنگ لاٿو آهي ورائي ڏئي وڃ ڪو مسئلو ناهي پرفلنگ به نه ڪر. ڌرتيء جي هلالي پٽن جي جدوجهد رنگ لاٿو آهي. ڌرتي جي هلالي پٽن جي جدوجهد تي رنگ لاٿو آ. ڌرتي جي هلالي پٽن جي جدوجهد تي رنگ لاٿو آ. هاڻي ڪو به ڪمينو ڌرتي ماء ڏي ميري اک ڪري نه ڏسندو. هاڻي نه هتي چوان نه بابا ڪو به ها برابر ڳالهه صحيح آ. هاڻي ڪو به هاڻي ڪو به هن سنڌ ڌرتيء ڏي ميري اک ڪري نه ٿو ڏسي. هاڻي ڪو به هن سنڌ جي هاڻي ڪو به. هاڻي ڪو به ڪمينو ڌرتي ماء ڏي ميري اک ڪري نه ڏسندو. هاڻي ڪو به ڪمينو سنڌ ماء جي. ٻڌ هاڻي ڪو به ڪمينو. چڱو بابا هاڻي مان هلان ٿو. ڪلاڪ ڏيڍ آرام ڪيان. اهو صحيح هو نه اڳوڻي جملو ٻيو هو. اڙي هڪڙي پريشاني گهٽ آ جو وري تون پريشان ٿو ڪرين. تون ڪهڙي دنيا ۾ آهين؟ ڪاڏي ويو هئين ڪامريٽ؟ چڱو بابا، هاڻي مان هلان ٿو. مٿو ٿو ڦري، ڪلاڪ ڏيڍ وڃي آرام ڪيان. ها پٽ، مون کي پاڻ وڏيري گهرايو آ، مان به هلان ٿو. هلو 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 هلو. اوڪي. ٿري ڪيو اٿو استاد. ها. استاد آهستي ٿو هڻي جيئن ڪم ڪبو آ ريئل لڳي ريئل ته لڳي نه نقل ۾ چئبو نقل کپندو آ اچي وڃي هاڻي اچ هلي آ هلي آ گوگاڻي هلي آ هن فريم ۾ ڏيکاريان ها ها اچي ڀلي ها استاد ڏي ڏس هاڻي ڪاڏي ڏس ڪم ڪر ٿيو ماستر گهٻراء نه مان توکي اڪيلو باهه ۾ سڙڻ نه ڏيندس توسان گڏ مان به وڏيري ڏي هلندس. چڱو ٺيڪ آ، اچ ته پوء هلون. هلو ڀلي. زبردست. ماستر ڪر خبر. سرمد ڪلهوڪي رد عمل ڏاڍو خراب نڪتو آهي، اسڪول ۾ ڪمدار آيو هو ڏاڍو خراب ڳالهائي ويو آهي. اهو لڪ صحيح آ؟ ها ها لڪ اوڪي. سرمد ڪيئن نه ڳالهائيندو، اسان به هن جي ساهه تي لت رکي آهي. ڪيئن نه ڳالهائيندو، اسان به هن جي ساهه تي لت رکي آهي. ها وري ماستر ٿو چئي ته ادا سرمد، ڪمدار اسان جي خلاف باهه جا ڀيڙ ٻاريا آهن، وڏيرو اوطاق تي گهر وڏيري اوطاق تي گهرايو آهي، ادا سرمد مون کي ڊپ پيو ٿئي ته وڏيرو منهنجي نوڪري نه وڃائي. هن ڳالهايو سرمد! روزي رزق جو مالڪ رب آهي، وڏيري ڪمدار ناهي، وڏيرو ۽ ڪمدار ناهي، رب ساهه ڏنو آهي ته رزق به ڏيندو. روزي رزق جو مالڪ رب آهي، جنهن ساهه ڏنو آهي ته ان روزي به ڏيندو. ٻڌ پمفلي به ڪئين، ٻڌ، روزي ۽ رزق جو مالڪ منهنجو رب آهي، اهي ڪمدار ۽ وڏيرا ناهن، باقي جيڪڏهن رب ساهه ڏنو آ ته روزي به ڏيندو. روزي رزق جو مالڪ رب آهي، اهو وڏيرو ۽ ڪمدار ناهي، جنهن ساهه ڏنو آهي ته اهو روزي به ڏيندو. ٻڌ، جملي جي رڌم وٺ. روزي ۽ رزق جو تون اتي ڏسو نه معنيٰ جيڪو آهي اتي معنيٰ ناهي اتي اها شيء آهي ته روزي ۽ رزق جو مالڪ منهنجو رب آهي. ٿورو ائين روزي ۽ رزق جو مالڪ منهنجو رب آهي اتي اتي ٿورو فل اسٽاپ آهي اتي تون ڏئي سگهين ٿو روزي ۽ رزق جو مالڪ منهنجو رب آهي وڏيرو ڪمدار ناهن رب ساهه ڏنو آهي ته روزي به ڏيندو. روزي ۽ رزق جو مالڪ رب آهي. اهو وڏيرو ۽ ڪمدار ناهي، جنهن ساهه ڏنو آهي ته روزي به ڏيندو. اتون ڏي، رب ساهه ڏنو آهي ته رزق به ڏيندو. رب ساهه ڏنو آهي ته رزق به ڏيندو. اوڪي وري اهو ڳالهائي ٿو ادا مان ته ڊڄان ٿو وڏيرو تر جو ايم پي اي آهي ائين فلاڻو تير هي هو وري سرمد ماستر وڏو ڪو به ڊڄڻو ڪانء آهين ماستر وڏو ڪو ڊڄڻو ڪانء آهين پاڻيء ۾ ڪرڻ سان ڦينگن کان ناهي ڊڄبو. ماستر وڏو ڪو ڊڄڻو ڪانء آهين اڙي پاڻيء ۾ ڪرڻ سان ڦينگن کان ناهي ڊڄبو. وري ڏي ماستر وڏو ڪو ڊڄڻو ڪانء آهين. پاڻيء ۾ ڪرڻ کان پوء ڦينگن کان ناهي ڊڄبو. ماستر وڏو ڪو ڊڄڻو ڪانء آهين. پاڻيء ۾ ڪرڻ کان پوء. پاڻيء کان ڪرڻ کان پوء. وري ڏي. پاڻيء ۾ ڪرڻ کان پوء ڦينگن کان ناهي ڊڄبو. نه نه منڍ کان ڏي منڍ کان چئي ايندو ماستر وڏو ڪو ڊڄڻو ڪانء ها بس. پاڻيء ۾ ڪرڻ کان نه نه مان مان ڪيان ٿو. ماستر وڏو ڪو ڊڄڻو ڪانء آهين. پاڻيء جي ڪرڻ کان پوء ڦينگن کان ناهي ڊڄبو. پاڻيء جي ڪرڻ کان پوء نه پاڻيء ۾ ڪرڻ کان. ها ماستر وڏو ڪو ڊڄڻو ڪانء آهين. پاڻيء جي ڪرڻ کان پوء. پاڻيء ۾ ڪرڻ کان. پاڻيء ۾ آ. ها وري ڏي. ماستر وڏو ڪو ڊڄڻو ڪانء آهين. پاڻيء ۾ ڪرڻ کان پوء ڦينگن کان ناهي ڊڄبو. ناهي ڊڄبو. اسان وٽ وڏيري ۽ ڪمدار خلاف پڪا ثبوت آهن. اسان وٽ وڏيري ۽ ڪمدار خلاف پڪا ثبوت آهن. وڏيرو تنهنجو تنهنجي وار کي به تئو نه ڏيندو. اسان وٽ وڏيري ۽ ڪمدار خلاف پڪا ثبوت آهن. وڏيرو تنهنجي وار کي به تئو نه ڏيندو. اهي هن جا داٻا اهي هن جا داٻا آهن. جيڪڏهن ٿوري به چالاڪي ڪيائين ته اسان ڪورٽ ۾ ڪورٽ ۾ در ڪورٽ جو در کڙڪائينداسين. اهي وڏيري جا داٻا آهن. جي ٿوري به چالاڪي ڪيائين ته اسان ڪورٽ جو در کڙڪائينداسين. اهي وڏيري جا ڌاٻا آهن. اگر جي ٿوري به چالاڪي ڪيئي نه ته اسان ڪورٽ جا دروازا کولينداسين. کڙڪائينداسين. ورائي ڏي ٻڌ رڌم سان ٿورو ٺاهي ڪري جملو ڏي. اهي وڏيري جا داٻا آهن. هي فلم جو ٽون آهي نه. اڙي اهي وڏيري جا داٻا آهن. جيڪڏهن وڏيري ٿوري به چالاڪي ڪئي نه اسان به ڪورٽ جو در کڙڪائينداسين. ورائي چئجانء. اهي وڏيري جا داٻا آهن. ها بس. اڙي اهي وڏيري جا داٻا آهن. وڏيري ٿوري به چالاڪي ڪئي نه اسان ڪورٽ جا دروازا کڙڪائينداسين. اوڪي سا. ها يار سرمد الائي ڇو منهنجي دل گهٻرائي ٿي. هن چيو، سرمد تون گهٻراء نه مان اڪيلو توکي باهه ۾ سڙڻ ڪونه ڏيندس. مان توسان گڏجي وڏيري ڏي هلان ٿو. ورائي ٻڌائجانء. تون گهٻراء نه مان توکي اڪيلو باهه ۾ سڙڻ ڪونه ڏيندس. مان توسان گڏجي وڏيري ڏي هلان ٿو. ورائي ڏجين. ها، تون گهٻراء نه. تون گهٻراء مان نه. توکي اڪيلو باهه ۾ سڙڻ ڪونه ڏيندس. مان توسان گڏجي وڏيري ڏي هلان ٿو. بس. تون گهٻراء نه. مان توکي اڪيلو باهه ۾ سڙڻ ڪونه ڏيندس. وڏيري وٽ توسان گڏ مان به هلندس. اوڪي هاڻي اچ هڪڙو مٽ اوٽي ته وٺي ٿي هن جو سعود اوٽي وٺي ٿي. مان وٺو ويو. ڏسيس. ٻڌ نه ته چيٽ ڪريس جي چهرو. روزي رزق جو روزي رزق جو مالڪ رب آهي، وڏيرو ۽ ڪمدار نه. جي. روزي رزق جو مالڪ رب آهي، وڏيرو. نه چئو بابا، ڌرتيء جو جيالو چئو جيالو. بک کي ڏسي ورائي چئو. ڪامريڊ نه چئو بابا، ڌرتي جو جيالو چئو جيالو. اوڪي ڌرتي ماء جو پٽ چئو بابا، ڌرتي ماء ڌرتي ماء مٿان ڏکيو وقت جو جيالو چئو جيالو. ڪيو. ڪامريڊ نه چئو بابا، ڌرتي جو جيالو چئو جيالو. ٻڌ هتي ڳالهاء. بابا ڇا پيو چوي ڪمدار. اڙي هڪڙي پريشاني اڳ ۾ گهٽ آ جو وري تو نيون پريشانيون ڪيون پلاڻ ٽير مٽير هي اهو ڳالهائي ٿو اها مومنٽ ٿي وئي اڪبر. ڪامريڊ نه چئو بابا، ڌرتيء جو جيالو چئو. بس ايستائين چئو. ها مان پاڻ ڪامريڊ ڪامريڊ نه چئو بابا، ڌرتي جو جيالو چئو جيالو. ٻڌ پيء سائين. لڪيا کي نه ڏيرايو پاڻ ۾ مخاطب نه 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 پوء هيڏي هيڏي ڪري ماڻهو هوڏي به ڏسندو آ نه ڪيو. نه ها صحيح آ پوء ائين لڪ ٿورو چينج ڪيان ڀلا. نه هو بيٺو آ هن سان ئي تون ڳالهاء. ڪيو. ادا مان ڊڄان ٿو. توکي ته پاڻ کي خبر آ ته وڏيرو اسان جي تر جو ايم پي آهي. هن جي ٻن لفظن چوڻ سان الاء شامون شا نه ٿي وڃي. اهو ٿورو عجيب لڳندو آ. ڇا آهي ته بيٺا هو پاڻ. اچو اچو ٻئي اچو. وعليڪم مسر ڇا حال آ؟ دعا دعا الحمدلله. مسر ڪر خبر. يار سرمد ڪلهه رد عمل ڏاڍو خراب نڪتو آ. ڪلهه ڪمدار اسڪول ۾ آيو هيو اصلي ڏاڍو گٿو پيو ڳالهائي. ڇو؟ رومال هيٺ لاٿو. اسان وٽ وڏيري جي خلاف ثبوت آهن. وڏيرو توکي. وڏيرو ڪمدار وڏيرو ڪمدار. اسان وٽ وڏيري ۽ ڪمدار خلاف ثبوت آهن. وڏيرو تنهنجي وار کي به تئو نه ڏئي سگهندو. ٺيڪ آ اوڪي اهو ٿي ويو هاڻي هن وٽ سعودي وٽ. ادا وڏيرو هن تر جو ايم پي ادا آهي. مان ڊڄان ٿو. وڏيرو تر جو ايم پي آهي هن جي ٻن لفظ چورڻ سان ڇا نٿو ٿي سگهي. منهنجو آ نه. ها پهريون تنهنجو. ها. ٿيو. روزي رزق جو مالڪ رب آهي. ورائي ڏي پمفلٽ ڏنئي. روزي رزق جو مالڪ رب آهي. وڏيرو ۽ ڪمدار ناهي. جير ساهه ڏنو آ ته روزي به ڏيندو. ورائي ڏي. ايترو ڏي تون ڏي عامر. رب ساهه ڏنو آهي ته رزق به ڏيندو. پوء ادا مان به ڊڄان ٿو وڏيرو تر جو ايم پي اي آهي. رب ساهه ڏنو آهي ته روزي به ڏيندو. ادا مان ڊڄان ٿو. ڏسين پاڻ ٿو ته وڏيرو اسان جي تر جو ايم پي آهي. هن جي ٻن لفظن چوڻ سان الاء شامون ڇا ٿي ويندو. صحيح آ پر هڪڙو دفعو ورائي ڏي زبردست. روزي رزق جو مالڪ رب آهي، وڏيرو يا ڪمدار نه. جنهن ساهه وڌو آ ته روزي به اهو ڏيندو. پمفليٽ ٿوري ڏنئيس ٿوري گهڻي اڳتي ورائي ڏي. هن ڌرتي ماء جي مٿون ڏکيو وقت اچي ويو آهي. ڌرتي ماء جو پٽ چئو بابا. لڪندي ۾ نه ڪندو ڪر آصف ائين ڀنڊ ٿيندا آهن. هڪڙو هيڏي نه. اچ. فوڪس ٽائيٽ هجي پرتي. سلام ڪري ٿو. السلام عليڪم ماستر. بس. السلام عليڪم ماستر. اڙي اڙي ڪمدار تون منهنجي در تي بيهي اسان کي ملڪ دشمن جا طعنا ٿو هڻين اڙي بيهه ته مان توکي ڏسان ٿو ها بيهه. مان به تنهنجي لٺ کان ڊڄڻ وارو نه آهيان هڻي ڏيکار. استاد به اچيو ٿو. ها ڀلي. ڀلي اچي ظاهر نه ٿيندو پرتي آ. ظاهر آ. ظاهر آ. ها. نه ظاهر نه ٿيندو. ورا. اڙي ڪمدار اڙي تون منهنجي در تي بيهي ۽ مون کي اڙي ڪمدار اڙي تون منهنجي در تي بيهي ۽ مون کي ملڪ دشمن جا طعنا ٿو هڻين اتي بيهه ته مان توکي ڏسان ٿو. هل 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 ڏسي ٿو. خبر آ مون کي خبر آ تون ڇا ڪندين. خبر آ مون کي تون ڇا ڪندين مون کي. مان تنهنجي ان لٺين کان ڪونه ٿو ڊڄان. بخشو، لٺ هڻي ته ڏيکار. اڙي هڻي ته ڏيکار، هڻي ته ڏيکار، هڻي ته ڏيکار. ها ها اتي بس سولا وٺونس ٿا بس. بي هاڻي بي هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ. هلي هلي اچو اچو. ها هاڻي هڪڙي سڌي سلام ٿو ڪرين ايڏي نه نه ظلم ٻڍي ظلم تون گهٽ ٿو ٿرين تون سٺو نٿو ڪرين بخشو ها اچ ها ها ٽپيا ٽپيا ڪراس ڪري وڃو اوڪي بس هوڏو سولو اي ليڊي پاڙي يا حسين گهوڙا يا پاڙي اي ڏي بخشو تو مون کي لٺيون هڻي سٺو نه ڪيو آ مان توکي مان توکي ڏسي رهندس مان توکي ڏسي رهندس ظلم مڙي هليو وڃ استاد اندر هليو ها هل گوگاڻي هل هل پٽيندو وڃ پٽيندو وڃ ڀلي چار هٿ کڻي جيڪو صحيح هوندو اهو هڻنداسين چار ها سلام ٿو ڪري السلام عليڪم ها ڪيو ادا تون هتي ٻه منٽ بيهه وڏو مونکي ڪٽيو اٿس نڀاڳن مل به مون سان هڻي پٽ جي دانهن ڏيڻ ويو مانس وري هن به ڪٽيو آهي ها زبردست زبردست هلي هلي آ بس هلي هلي آ بس کوڙ اٿس هلي آ. ادا مان ڊڄان ٿو توکي ته خبر آ ته اسان جو وڏيرو هن تر جو ايم پي اي آهي. هن جي ٻن لفظن چوڻ سان الاء شامون ڇا نه ٿي پوي. صحيح اوڪي هو. ڪمدار، مون کي ڪهڙي خبر، مان سڄو ڏينهن ٻنيء تي، مان ملائڪ آهيان ڇا؟ اوڪي ٻيو به هڪڙو هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ بخشل ڪمدار، آخر وڙهيا ڪير اٿئي اهو ڏي. ڪمدار، آخر وڙهيا ڪير ٿي؟ توهان جهڙا بي نه توهان جهڙا وڏيرن جا واٺا اهڙيون ڳالهيون ڪري سگهن ٿا. نه بس توهان جهڙا وڏيرن جا واٺا اهڙيون ڳالهيون ڪري ٿا سگهن. ڪمدار ڪن ها ورائي ڏي. توهان جهڙا وڏيرن جا واٺا اهڙيون ڳالهيون ڪري ٿا سگهن. ڪمدار، ڪن کولي ٻڌ، اسان جو ملڪ پاڪستان وڏي جدوجهد ۽ قربانين سان ٺهيو آهي. ڪمدار، اسان جو ملڪ هي پاڪستان وڏي جدوجهد ۽ قربانين سان آباد ٿيو آهي. زبردست صحيح آ بي بخشل. ڪمدار، قرآن پاڪ جا ڪوڙا قسم نه کڻ، سڄي ڳوٺ کي خبر آهي ته تون ڪوڙو بيمان قرآني آهين. ڪمدار، قرآن پاڪ سان ڪمدار، قرآن پاڪ جا قسم نه کڻ، سڄي هن ڳوٺ کي خبر آ ته تون ڪوڙو، قرآني ۽ بيمان آن. ادا هن جي اوٽي نه وٺندا ته ڇو. ادا مان ته ڊڄان ٿو. توکي ته خبر آ ته اسان جو وڏيرو هن تر جو ايم پي آهي. هن جي ٻن لفظن چوڻ سان الائي شامون ڇا نه ٿي پوي. ادا سرمند، ڪمدار اسان جي خلاف باهه جا ڀڀڙ ٻاريا آهن. بخشو او بخشو ڪٿي آهين ٻاهر نڪري اچ ڪاٿي مري وئين نڀاڳا. هل استاد اچ. هتي گهر کوليان؟ ها. ڇا ڳالهه آهي ڪمدار ڇا ٿو رڙيون ڪرين؟ زبردست. ها لٺ کڻڻ وارو. ها لٺ کڻ وڃ وڃ بيهه ته مان توکي ڏسان ٿو. ها بيهه ته مان توکي ڏسان ٿو. ڇو لٺ کان ڊڄان نٿو؟ تنهنجي لٺ کان مان ڪونه ٿو ڊڄان، هڻي ڏيکار ته ڏسان. هڻي ڏيکار. هڪ ٻه هڻ پوء ڦري ڪيو ڪيو ها ڪيو ها اوڃ هڻ. ادا ادا سرمند ڪمدار اس. ڪمدار مان سڄو ڏينهن ٻنيء تي مان ڪو ملاح آهيان ڇا؟ مون کي ڪهڙي خبر، ٻڌائيندين ته خبر پوندي نه. وري ڪمدار ڳالهايو ته بخشو، سچ چوڻ جي سزا ملي آهي. ڏاڍو زور تي منهنجو هڏ گڏ ڀڳي ڀڃي ڇڏيا اٿن. اصلي ڪتي جهڙي ڪئي اٿن. بخشل، ڪمدار آخر وڙهيا ڪير اٿئي؟ ڪمدار، آخر وڙهيا ڪير ٿي؟ ڪمدار، توهارو توهارو ڀاٽريو سرمند ۽ ماستر ڳوٺ ۾ دادا سمايا آهن، پاڻ کي الائي ڇا ٿا سمجهن. هٿ، ڪمدار، اک، فلاڻ ٽير مٽير هي اهو ڳالهائي ٿو. بخشل، ڪمدار، آخر تون توسان وڙهيا ڇو آهن؟ تون گهٻراء نه، هو گهر ۾ اچن ته مان انهن کي ٿڪ لعنت ڪيان ٿو. ڪمدار، آخر توسان وڙهيا ڇو آهن؟ هو گهر ۾ اچن ته مان انهن کي ٿڪ لعنت ڪيان ٿو. استاد پمفلنگ ٿي وري ڏي. ڪمدار، آخر توسان وڙهيا ڇا تي آهن؟ ڪمدار، هاڻي چئو. ڪمدار، آخر هو توسان وڙهيا ڇو آهن؟ هو گهر ۾ اچن ته مان انهن کي ٿڪ لعنت ڪيان ٿو. ها وري ڪمدار بخشو، توهاري ٿڪ لعنت هنن تي اثر ڪونه ڪندي، فلاڻ ٽير مٽير هي هو. وري بخشل، توهان جهڙا وڏيرن جا واٺا اهڙيون ڳالهيون ڪري سگهن ٿا. ها بس توهان جهڙا وڏيرن جا واٺا اهڙيون ڳالهيون ڪري سگهن ٿا. ڪمدار ڪن کولي ٻڌ، اسان جو ملڪ پاڪستان وڏي جدوجهد ۽ قربانين سان ٺهيو آهي. ڪمدار ڪن کولي ٻڌ، اسان جو ملڪ پاڪستان وڏي قربانين ۽ جدوجهد سان ٺهيو آهي. اسان جي ملڪ پاڪستان کي ڪير به ٽوڙي نه ٿو سگهي. اسان جي ملڪ پاڪستان کي ڪير به مائي جو لال ٽوڙي نه ٿو سگهي. مائي جو لال اردو ٿي ويو استاد. ها صحيح آ. هن وقت هي سنڌي قوم پاڪستان کي ٽوڙڻ لاء ناهي نڪتي. هن وقت هي سنڌي قوم پاڪستان کي ٽوڙڻ لاء ناهي نڪتي. هن قوم هن قوم سنڌ حقن جي سنڌ جي حقن وسيلن سنڌ جي پاڻي ۽ سنڌ. بس ٿورو ٿورو. ها سنڌ جي وسيلن ها ٻي پاڪستان کي ٽوڙڻ لاء ناهي نڪتي. هيء قوم سنڌ جي حقن. ها بس. هي سنڌي ها بس بس. هي سنڌي قوم وسيلن وري ڏي استاد. هي سنڌي قوم وسيلن ۽ پنهنجي حق لاء ٻاهر نڪتي آ جنهن تي پاڻي پوء ڇا ٿيو؟ ها سنڌ جي پاڻي ۽ سنڌ جي ڌاڙي خلاف سراپا احتجاج ٿي ٿي. سنڌ جي پاڻي ڇا ٿيو؟ ها سنڌ جي پاڻي ۽ سنڌ سنڌ جي ڌاڙي خلاف سراپا احتجاج ٿي آهي. سنڌ جي پاڻي ها ڪو مسئلو ناهي ڪو مسئلو ناهي سنڌ جي پاڻي ۽ سنڌ جي ڌاڙي. ها. سنڌ جي پاڻي ۽ سنڌ جي ڌاڙي لاء ٻاهر نڪتي آ. ڌاڙي خلاف آ استاد. سنڌ تي ڌاڙي خلاف. سنڌ جي پاڻي ۽ سنڌ جي ڌاڙي خلاف سراپا احتجاج ٿي آ. سنڌ جي پاڻي سنڌ جي ڌاڙي خلاف. ڪو مسئلو ناهي ڪو مسئلو ناهي. سنڌ جي پاڻي ۽ ڌاڙي خلاف. پاڻي ۽ سنڌ جي ڌاڙي جي حق ڌاڙي خلاف. سنڌ جي پاڻي ۽ سنڌ جي ڌاڙي خلاف احتجاج به ڪري. ها صحيح آ ائين به صحيح آ اڃا اٿئي به ڪاڏي هن وقت سنڌ حقن جي سنڌي وسيلن پاڻي ڌاڙي خلاف سراپا احتجاج ٿي آهي قوم کي جھموري جھنجھوري قوم کي جھنجھوري جاڳائڻ لاء نڪتي آهي قوم کي جھنجھوري جاڳائڻ لاء نڪتي آهي. هن قوم کي جھنجھوري ۽ جاڳائڻ لاء نڪتي آ. انهن جي چوڻ جي ڪري هڪ دفعو وري انقلابي گيت پيا ٿا گونجن. انهن جي جدوجهد جي ڪري انهن جي جدوجهد جي ڪري قومي گيت ۽ انقلاب جا نعرا ٿا لڳن. هاڻي هي سنڌي قوم جيستائين پنهنجا حق انهن ظالمن کان ڇني ڪونه وٺندي تيستائين سک جو ساهه نه کڻندي. ها ٻورائي ورائي ٻڌاء. هاڻي هي سنڌي قوم جيستائين پنهنجا حق انهن ظالمن کان ڇني ڪونه وٺندي تيستائين سک جو ساهه نه کڻندي. هاڻي هي سنڌي قوم جيستائين انهن ظالمن کان پنهنجا حق ڇني نه وٺندي تيستائين خاموش ڪونه ويهندي. مون کي فڪر آهي پنهنجي اولاد تي، مون کي فخر آهي پنهنجي اولاد تي، هنن هن ڏکي وقت ۾ پنهنجا ڪنڌ، مون کي فخر آهي پنهنجي اولاد تي، اولاد تي، هنن ڏکي وقت ۾. سنڌ سان ناتو نڀايو آهي. مون کي مون کي فخر آ، مون کي فخر آ پنهنجي اولاد تي، جنهن ڏکي وقت ۾ هن سنڌڙي ماء سان پنهنجو ناتو نڀايو آ. ۽ هن دشمنن سان جنگ جوٽي آهي. سنس مون کي فخر آ پنهنجي اولاد تي جنهن هن ڏکي وقت ۾ سنڌ ماء سان ناتو نڀائي جنگ جوٽي آ. دشمنن سان جنگ جوٽي آ. جملي رڌم نٿي ملي. دشمنن سان جنگ جوٽي آ بس اهو ڳالهه. ها اتو کڻ اتو کڻ تون دشمنن سان جنگ جوٽي آهي. دشمنن سان جنگ جوٽي آ. ۽ سنڌوء جي پاڻيء لاء پيا آواز اٿارين. دشمنن سان جنگ جوٽي سنڌوء جي پاڻيء لاء پيا ٿا آواز اٿارين. ۽ تو تي انهن دهشت ۽ ها. ۽ توهان انهن تي دهشتگردي ۽ ملڪ ٽوڙڻ جا الزام. ها. ۽ توهان ۽ توهان انهن جي مٿان ملڪ دشمنن ۽ دهشتگردي جا الزام پيا هڻو. وري ڏي پمفلنگ ٿي. ۽ توهان ۽ توهان انهن جي مٿان ملڪ دشمن ۽ دهشتگردي جا الزام پيا هڻو. الزام پيا هڻو رڳن ۾ ها لڳي ٿو ته تنهنجي رڳن ۾ سنڌوء جو پاڻي نه پر پنجاب جو پاڻي آهي. اڙي اڙي لڳي ٿو مون کي ته تنهنجي هن جسم ۾ سنڌوء جو پاڻي نه ملڪ دشمنن جو رت شامل آ. تڏهن ته، تڏهن ته نيمڪ حراميء جون ڳالهيون پيو ڪرين. اڙي تڏهن ته، اڙي تڏهن ته نيمڪ حراميء جون ڳالهيون ٿو ڪرين. ڏوهه تنهنجو ناهي ڪمدار، تون وڏيري جي اوڀر کائي کائي وڏيري وڏيري جون ٻوليون ٿو ڳالهائين. ڏوهه تنهنجو ناهي ڪمدار، تون وڏيري جي اوڀر کائي کائي تڏهن ته وڏيري جون ڳالهيون ٿو ڪرين. استاد ساڳي ٽيمپو ۾ ڏي، جملو مرندو نه اٿئي. لائوڊلي پوء ڏينس. ڏوهه تنهنجو ناهي ڪمدار، ان ٽيمپو ۾. ڏوهه تنهنجو ناهي وڏيري، ڏوهه تنهنجو ناهي ڪمدار، تون وڏيري جي اوپر کائي کائي تڏهن ته وڏيري جي ڳالهيون ٿو ڪرين. هل هي اوڪي ٿي ويو ڪمدار بخشو مون کي ست قرآن مٿي تي کڻائي خدا ڏسي ٿو پاڻيء جو بهانو آهي اصل مقصد انهن جو ملڪ ٽوڙڻ آهي بخشل ڪمدار قرآن پاڪ جا ڪوڙا قسم نه کڻ سڄي ڳوٺ کي خبر آهي ته تون ڪوڙو بيمان قرآني آهين. ڪمدار قرآن پاڪ جا ڪوڙا قسم نه کڻ، سڄي ڳوٺ کي خبر آ ته تون ڪوڙو، قرآني ۽ فريبي آهين. مان چوانء ٿو ٽري وڃ منهنجي نظرن جي اڳيون ته ڀڃانء نه عضبا. مان چوانء ٿو، مان چوانء ٿو ٽري وڃ منهنجي نظرن کان ته ڀڃانء نه اهي عضبا. ڪمدار بخشو تنهنجو ڏوهه ناهي، جهڙا ڪانء تهڙا ٻچا، اڄ تون به مون کي ملڪ دشمن پيو لڳين ته بخشل تون منهنجي گهر ۾ منهنجي در تي بيهي مون کي ئي ٿو ملڪ جا دشمن جا الزام پيو هڻين. اڙي اڙي تون منهنجي در تي بيهي مون کي ئي ملڪ دشمن جا. اڙي اڙي تون منهنجي در تي بيهي مون کي ئي ملڪ دشمن جا طعنا ٿو هڻين. بيهه ته مان توکي ڏسان ٿو. ٺيڪ آ زبردست ڪمدار بخشو مان تنهنجي ان لٺين کان ڪونه ٿو بخشل وري به چوين ٿو ته هڻي ڏيکار اچ ته مان توکي لٺ کڻ هٿ ۾ ڪاڏي ڪئي ها اڙي وري به چوين ٿو ته هڻي ڏيکار بيهه ته اڄ مان مان تنهنجي اها شيت ٿورو هٿ ۾ توکي اجرڪ ڏسان تائين کڻي آ اهو هتي ها اهو جملو ڏي وري به چوين ٿو ته مان وري به چوي ڏيکاريان بيهه ته ڀلا مان توکي مزو ڏيکاريان. اڙي اڙي وري به چويس ته هڻي ڏيکار بيهه ته توکي مان مزو ٿو ڏيکاريان. بس نه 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 هو ٿي ويا بس صرف جملو رڳو ڏي. بس نه ها جملو بيهه. اهو چئي چئي.